يمكن شو توي يم هديس كي اعتبار الله تعالى صنتوي اشتكت في اي يم نقاط من اس استاذي محترم من العزيز انت فاين يدفع ديات ار جهنم اسنش خوفك مسائل جهنم اسنش فنا مغنك الله تعالى صرفا جنة تسمط لك سوال دون ذريعة يم چيز بيوان ياد تو چو زياد بانا من الله تعالى رب الله ايشن اتمز كهن دي تصنع رب چه قبال تو چو فريا حتر اگر نه تو ياسوس ايسن ساني سلمس كسني الله فا الفاظ علم نكي الفاظ چکشیر فر سودا اگر سودا شمال ام شمال اگر نه امس ات مالس کستمری میکه یه مال گس خراب ات مالس بچ فاق السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة. الله تعالى سن فضل تحسان اور تم سے تعریف ساری یم سند فضل اور احسان کے ذریعے یت فتن کے زور اس اندر ونکس اس یت مسجد اندر بہت سے صرف اللہ تعالیٰ سن رضا حاصل کرنے خاطر ان شاء اللہ یہی نیت تھو ان شاء اللہ ونک تان اس تی بوزان اسو یہ تعلیم تربیت اس متعلق اس پروگرام چھو ارسان استاد محترم شیخ ظہور احمد شہل مدنی ارسن بیاخ استاد شیخ محمد حنیف بٹھ المدنی تہ پن قشر پہ ہت ون وستاد وستاد شیخ محمد سلیم المدنی حفیظ اللہ تمائل من کسکی اچانک فیت من اخ پریشانی اللہ تعالیٰ کڑن تم پریشانی تمن تم پریشانی دس اللہ تعالیٰ نجات اللہ تعالیٰ کرنس تم بدل بہترین خیر عطا بکم نہ زیادہ ٹائم کہیں کیا یہ محفل شاید صرف طالب علم ہند خطرہ تھم تو ان شاء اللہ یت من صرف اس تھمت ہند انعامات ابھی پان ون کھمو چمو اور بیس بہ گزارش تک ان شاء اللہ ونکس شیخ ظہور احمد شاہ المدنی یہ دی ہندی چائے خطر پن طرف کہیں تو ڈاکٹر منظور صوب تھی ماشاء اللہ یہ دی پن کے چند مز شیخ محمد حنیف بٹ المدنی تو بدم تاکہ سلفن ہز اخیات گھ تازہ کہ استاد اس کھانا من شاگرد تو یمس دیت اس تا ان شاء اللہ تو بس یم زور قط اس لاسٹ سا قط میں ضروری تہ نش کر سچی ہوئی کہ تو شو اللہ تعالیٰ سن تم ٹٹ یمن متعلق رسول رحمت فرمو صلی اللہ علیہ وسلم حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماوا کہ رسول صلی اللہ علیہ وسلم وسلم پر آیت الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون خبردار یم اللہ تعالیٰ سن ولی چھ آسان تمن پھر ناس خوف نہ سن تم غمگین اور رسول رحمت صلی اللہ علیہ وصحابی وسن فرمو تم اولیاء اللہ کم چی فرمو تم کہ تم هم الذین یذکر اللہ لرؤیتہم تم کہ تم نفر ایمن وشتی آس اللہ تعالیٰ یاد پہ والا یوند وشنی آسے ہند ذریعہ ساقم الحاقم ہند سزمت یاد فوالا
صحيح صندر شيخ الباني رحمه الله اكساس شهد الشيخ تجم حديث بارخ حسن فسري رحمة الله تعالى على اوس فرماوا شاگرد اندفان اوس اس لئے خمد شهلی لبو کہ تو شو تم نفر تو شو تم عظیم انسان تو دی ذریع چو میں اللہ تعالی یاد پیوان تو چو میں پنی آیال خط زیادہ طور یل بو پنی سایال اس من سوس آسان مش پیوان دنیا یاد مگر یم ساز بو تہ نش بیوان چو تو دی ذریع چو میں اللہ تعالی یاد پیوان امکن چو تو یم حدیث کے اعتبار اللہ تعالی سنتوٹ اشت کتفی آئی ایم نقاط من اس استاد محترم اس من العزیز اندفائن یتفاد یاد اور جہنم اس نش خوف ایک مسائل جہنم اس نش فنا مگنی کہ اللہ تعالی زارفار جنت اس متعلق سوال تون دی ذریع چی ایم چیز پہ من یاد تو چو زیاد پانا من اللہ تعالی رب اللہ چن اتمس کہن تے تسن رب چھ قوا تو شو فریا ہٹر اگر نہ تو اس اس سن سن مس کوسنی اللہ فا الفاظ علم نے کہ الفاظ اچھا کہ شرف سودا اگر سودا سما ان سما اگر نہ اس اتمالس کسٹمری نے کہ یہ مال کس خراب اد مال اس بچ فاق امکن چو تی واری حتوری اللہ تعالیٰ سنیش دے ارو اللہ چو تی اسنیش تی توری واری آم کہ جو ربن چو تون محبت سانی رسینن مستلمت ہے امکن تو تیزو پر ان خدر مد نظر اس کو چو بس ان دعا چو سو تو شو سو فضیلت رسول رحمت اندیس مصطفی اللہ علیہ وسلم سمندر چی غار چی تو دی خطر آسان دعا کر ملک چی اللہ تعالیٰ تو دی خطر لگن دی استغفار اس خطر من فی سماوات والارض یکی اسا زمین و آسمان سندر چو دم چی تو دی خطر آسان دعا کر فرشتی چی سسن تاہی پر بچاوان یم ساتن تی علمی کی صفخر اسم نیران چی واسان عزیز ساستے ہو اور قابل قدر دوستو یہ وقت رئیزن زہر اور یہ کتے جو ذہن سندر گرنے کی چیز اسلام اس قدر کر جو ہر کا مفاد ایک طرف بے طرف اس اسلام اسلام اس دیز جو ترجی ہر کن مفاد اس پر یاد تھا ہر گسی ازاس ہو دنیا کی تعلیم تے قصہ ایک طرف آس انتہائی ضروری دنیا کی مسائل کتا تے آسن انتہائی ضروری ہر کس مفاد تت مفاد اس پر دیزو ترجی اسلام مسلم ساتھ ہو اور دیم کہتا ہے جدید ہم چلین چی جدید ہم نظریات چی اسر حاضر کی ہم فطر چو ہم فطر نمز مادیت نفس فرستی دولت تخ نشی شهر تخفيتنا امن شروع زدور اتزو حياتي اتزو انتهاي حسكي ان دولة تغنش عيسي باتشني علمش مافلي ما انسان ساتي دنيوك ستندار يس نشسا انسان سمشني يمن اتي بروز ما ستندار وراز الله تعالى سنفزلت احسان شيخ زهور احمد مدني حفظه الله لبن هاز جماعة داكرو برغرام اور من کس میں یاد ہن تو رسول رحمت و فرمانو چا اصرف پت چا حسن ساتھ حسن جمع دو صلاف فرز تبن اصرف پت اور اصنا من کس ساتھ حسن و اخی یہ مستقا مصیبت مشکلات فرق شئی ساری خود بڑ مصیبت سوق آخرت مصیبت ساری خود بڑ مصیبت تا دنین مصیبت اللہ تعالی بجائی انتی من دادن نشت اور آخرت کی مصیبت نشت یہ محفل یہ تو جو ہمیش یاد یہ من فتن نمز گزن غرح کے اللہ تعالی رشن یہ من نش بشنش کوشش کرتا اور ترہیم چیز سچی ہوئی علماء کرامن سویت جڑ جو
علمای کرام انت استادن ستروزو انتهای چمتیت پن سندگی تیزو همیش جمعیت علمای کرام انسواتی استخامت اس ببنن اس زمانس بڑیم ٹاپک ایسی تیم منس اہم علمای کرام انست پن سندگی واپس تھا ان جڑاو سوریم چیز علمی چمیفل پن زندگی من تون بار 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 یہ زندگی تون وابس ات روح زن غذا علمی چمیفل انہنزاری ات فر جسمس چی ضرورت ریشتے ات چی کھنٹ ضرورت چنٹ ضرورت خوشک چی انسان کسان اگر نیت ریشتے روح چی برابر خوشک کسان چی تے پیٹھا روح چی تراغت ام ساتن میلان ام ساتن امس اللہ تعالیٰ سنس عظمت سید انتهای زبردست تعلق لگان چو ارسو تعلق سوش علمی محفل المزگسن پاتا ارپونسم چیز اخلاصان علمی کستلاش اس نوزود همیش زندگی هندس خاتم استعال زندگی هندس خاتم استعال اخلاصان یوس اطبت مزرود دمیش سرور اللہ تعالی سن حفاظت اس انشاءاللہ اور تریم لاست اسپیٹ شیم سوگا استقامت و قہد جس تو پرو ریتس خشمنز مینس عزیز لکر منظور احمد میر صوب نیز دریح دی یا باقی ام کلاس آسان چی یا تیل بلس منز اسم کلاس تیم انتی دیز از دعوتا تیم تیوینی اتوی دبیو تا اشتو نکن اسپتا اشتو ساری اسی چی تیت سور نپر پانس نپر بچوز بار بار اسم منہ تیم کت چی پران کیا دلیل چی من عزیز انتی ونان کوت ویدیو او اللہ ایچ خبر یو اوی توی گشتو رز رسند روز اینی اور یہ دیئے تعلیفی لی مہچا سان تا ایچ سن دعا سن اللہ تعالیٰ سمنگن یا اللہ ایم تلسک استقامت سندر ایم تلسک حفاظت سندر کہ ایسے اس پن وستاد اسم تلا ندوی حفیظ رحمہ اللہ اللہ تعالیٰ کرنس کرفت کرفت رحمت عطا ایم وستادن ہن وستاد رود مید شئے اور استی پر تم سنیش دبان اوس آپ القلیت السلفیہ سے فارغ ہوگی مگر شیطان امریکہ سے فارغ ہو چکا ہے تد زمان سندر برابر یم ساتن تو یوان چو مدرس سندر یعنی کنی چاٹا حال اس منز بہن خطر آگ دو زدو تم پتر سو شیطان آسن پتر یم اس مقلاب استقامت یا خالی لندر سستی تقاہی لی کریفت نتر فکری مشپر مدواریہ میں کچھ اور غصو نتا عزیز سمجھ میں کیا چھو آن لائن بہتر چھو آن لائن سس میں روزن یا ایسی بیڑ سی پر نندر کرن ہو پر یا ایسی موبائل چلان ہو ایسی باز پر ایچ آنکھ ویدن برا مدی تھوان چک برابر آن لائن ہی ہو ای تھوان لگائی کنن مزی احسان شنگ متلتا ہے بیڑ اس پر لڑ ترائی کیا بوزی قال رسول اللہ استقامت قید ہے ایسی مبار بار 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 روزوس درس بازان بار بار روزوس طالب علم روزان بار بار روزوس علم کی سفر سندر بار بار روزوس پن روح خزا حاصل کران تاکہ سون روح اتس کالس زند روز لکے اتس کالس سکون اس پن اولادن تی زندگی صحیح پر دیت کے سانی بچی تی روزن تی اتس کالس صحیح کے اب تاون چیز بس ایت پر تاون چیز مضبوطی لاست اس پر یہ استقامت و قہد یہ فٹراؤن اس کے انشاءاللہ ات پر تو روزو مضبوط اللہ تعالیٰ اسم قدع اللہ تعالیٰ دین سمجھ نقطہ فیق اللہ تعالیٰ دین عمر کر نقطہ فیق سکر انتن فضل تا احسان اتا ہدایت کرن اتا یہ مسی روت حاجتا اس پر وردگار کرن مستر روا اور اس تین اللہ تعالیٰ پر نساء اس تل سنگن علماء اکرام انتین اللہ تعالیٰ ہمیش حفاظت سندر یہ امتسین وستعات ستی منتین اللہ تعالیٰ حفاظت ہدایت سندر یہ امتسین انکس یورا مہمان رب العالمین تین من ہمیش پر نساء اتا ہی دس علم اس کرن برقات اور یون سائی فوشنین اللہ تعالیٰ سمیش پن رفقا انسان السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ